اڄ اساں گھندے پئے ہک بندے the interview, تے ݙیکھاں چیک کریندے کہ انٹرویو چ ڄݨا کیا آہدا ݙیکھݨ ساݙا۔ چل ݙیکھاں شروع تھی آ، تیرا انٹرویو ہݨ شروع، تیرا سٹارٹ تے اٹھی آ یار۔ ہاں، ہݨ ڳالھ تے ریکارڈ۔ اچھا۔ یعنی کہ اڳے تاں کافی ویڈیو بݨے ہیں شادی دے لحاظ نال، کوئی شادی والی تاں تھیندی پئی ہے کونا تیݙی؟ شادی والی لائن تھیندی پئی ہے۔ اچھا۔ تساں بڑے کوئی بے شرم ہے یار، تساں کوئی اودے یار، اوندا انٹرویو گھنݨ ݙیو، چتو تساں پہلے وی تساں ݙیکھ کھڑے کرو۔ نہیں، نہیں، بندہ نہ ویڈیو بݨنی تھی تے ساکوں پتہ ہے۔ تے باقی ہک پروں رنڈوڑی کھڑا ہے، اے چٹا ݙاڑھا ہے، اے ݙیکھ، اوئے، اے ݙیکھ، اوئے۔ اے تاں سدھے ڳالھیں کردے رہوے۔ اچھا۔ جیڑھی 20 روپے دیہاڑ آندی ہے، ایندے کول۔ 20 روپے دی کتا نہیں آ سدے توں، 20 روپے تے دھیچو دال ہے۔ اے ݙیہدا پیا، 20 روپے تاں کھوتی وی نہ آسی، جیڑھی پروں کھڑی ہے۔ اوہی تاں اڄ کل مہانگی تھئی کھڑی ہے۔ ہاں، او کامی۔ اے 20 روپے والی کھوتی کوں لیندا ہے، دیکھو، 20 روپے والی کدے کھوتی ہے تاں ݙسو یار۔ ہیں کامی؟ اچھا، یعنی کہ کوئی تیکوں اچھے رشتے دی ضرورت ہے، ہیں؟ شادی یعنی کہ کرݨا چاہندے توں؟ اچھا، کوئی، اچھا، یعنی کہ زمین تیݙی کتنی ہے؟ اپݨے سارا زمین دے تعارف شعارف ݙس، میݙی روڈ تے ساری جاہ میݙی اپݨی پئی ہے، اے سارا ݙس۔ یعنی کہ اے جاہ ساری حد کتنا؟ 4 کلے رقبہ ہے مین روڈ دے اُتے۔ اتھاں دے، اتھاں ہتھ اشارہ کر کے ݙکھا، اشارہ کر کے۔ اے سارا رقبہ ساݙا ہے۔ اچھا، سارا رقبہ ہے تیݙے۔ ہاں، جہاں تک نظر دوڑتی ہے۔ اچھا، جہاں تک نظر جاتی ہے، جہاں تک کیمرے کی نظر جاتی ہے، وہاں تک رقبہ آپ کا ہے۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ یعنی کہ تیکوں ہݨ اچھے رشتے دی ضرورت ہے۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اچھا۔ ہوئے تاں۔ اچھا۔ کیا آہدے پئے تساں؟ بھراواں دا ایندی کش کونی۔ نہیں یار، اے تاں نہیں یار، ایݙا ماڑا ہی کونی یار، ڄݨا اے۔ اڄ تاں جیویں توں مجا آئے ہوئے۔ اڄ تاں مجے تے شکلاں ݙیندا ٻیٹھا ہے۔ تے نیک مائک تے ہوا اڑی ٻہوں کھاندی ہے، تے میں آپ کے سائیڈ مریندا۔ آئے ہوئے۔ تساں کدے کھڑے ہوئے ہوئے؟ اوئے، تساں کیا کریندے کھڑے پڑے؟ ٹچنگ کریندے کھڑے، ٹچنگ۔ ٹچنگ کریندے کھڑے، ٹچنگ نہ کیتی کرو نا۔ اے دور نہیں تہاݙا ٹچنگ دا۔ تے زاہد بھائی، تساں کیڑھا کم آئے ودے وے؟ ہاں۔ پلا میں کریساں۔ او جیڑھا جیڑھا ساکوں حصے چ آسی، اساں کریسوں۔ ہاں، جیڑھا سا، اے ترے کرنے۔ ٹھیک ہے۔ شفٹنگ کرݨا ہے، دیچا غلط مقصد تاں نہیں نیوݨا، ٹھیک ہے نا؟ کملے تاں نہیں وے، صحیح مقصد کیتا کرو، ٹھیک ہے نا؟ ویڈیو تے تاں غلط مقصد نہ کیتا کرو، ٹھیک ہے نا؟ تساں غلط مقصد کر ویندے وے، ٹھیک ہے؟ ہاں، تے کہیں آکھے ویڈیو بݨا، تے میں اپݨی مرضی توں بݨیندا کھڑا ویڈیو، کوئی میں کہیں لوکاں کوں ساڑݨ واسطے کوئی ویڈیو بݨیندا کھڑا۔ تے باقی بس بھائی ویڈیو ساݙی آن کرے، بہت جلدی آوݨ والی ہے۔